Salam alaikum. On va faire un autre test. On va copier tout le contenu de ce fichier dans un nouveau document TVX. On enregistre. Test 2. On compile le fichier pour voir s'il n'y a pas d'erreur. Donc, il n'y a pas d'erreur. Et nous avons notre fichier. Je m'excuse pour l'interface noire du lecteur Sumatra PDF. Vous n'aurez pas le même problème avec vous. Donc, puisque vous ouvrez avec Acrobat Reader ou Sumatra sans le changement d'interface que j'ai utilisé. Ok. Nous allons maintenant essayer d'écrire des équations mathématiques, mais cette fois dans un texte. Donc je vais faire donc première équation, je vais ajouter voici la première équation. Je vais faire un espace, recompiler le fichier pour voir. Donc voici ma première équation et j'ai mon écriture mathématique prêt يعني مش بعيدة على كلمة équation. Maintenant, qu'est-ce que je vais faire? Je vais revenir à la ligne. Je vais recompiler et voir. En recompilant, c'est la même chose. Donc, dans la TEC, un retour à la ligne est vu comme un espace. Donc, pour faire un retour à la ligne, on a besoin de dire à la TEC, je structure mon texte de cette manière. Comment faire pour faire un retour à la ligne? On le verra dans la deuxième section. Donc, section 2, c'est la section deuxième équation. On va prendre la même équation, la réécrire ici. Maintenant, si je fais, voici la deuxième équation, je fais un retour à la ligne, un deuxième retour à la ligne, et je recompile pour voir. Donc, un deuxième retour à la ligne, deux retours à la ligne sont considérés comme une nouvelle ligne. On essaie avec une écriture simple, test de retour à la ligne. Recompiler le fichier pour voir. Donc, test de retour à la ligne, il y a eu une alinéa ici. D'après Babel, la première ligne, sans faire le français, la première ligne, on n'a pas d'alinéa, mais la deuxième, on a l'alinéa. C'est une règle typographique en anglais. La première ligne après une section n'a pas d'alinéa. Les nouveaux paragraphes après auront une alinéa. Si on fait maintenant French pour voir est-ce que c'est la même chose en français, on recompile le fichier. On recompile une fois, on va recompiler une autre fois. Pour les règles typographiques français, l'alinéa, on a besoin d'écrire une alinéa au début de chaque paragraphe, même si c'est après une section. Donc, en changeant seulement un argument du package Babel, une option du package Babel, on a un changement radical des règles typographiques. Au lieu d'utiliser ceux du français, on a utilisé ceux de l'anglais. De plus, j'ai dit avant que dans le menu de Overleaf, on a un correcteur orthographique, donc spell check. J'ai choisi français. Je suis en français, il me dit qu'il y a une erreur ici. C'est vrai. Initiation à la texte, c'est pas initiation. Ok? Maintenant, on va recompiler le fichier pour voir. On a la possibilité de faire une recompilation automatique. On a la possibilité de check syntax before ou non. Il y a une compilation rapide, fast, mais pour nous, on recompile manuellement, c'est mieux. Comme ça, on peut voir le rendu automatiquement. Un des points forts de Overleaf, c'est qu'on peut choisir ici
dans le fichier PDF, en cliquant dans le fichier PDF, il va me donner l'endroit dans le fichier tag. Par exemple, ici, introduction. Cliquant sur introduction, il va défiler jusqu'à introduction. C'est très intéressant pour des fichiers qui sont assez grands. Revenons maintenant à notre test d'équation. Donc, test de retour à la ligne. Je m'excuse. Donc, on va ajouter ici. Ok. Non, c'est pas ça. Ok. Très bien. Donc, voici un premier retour à la ligne. Test du retour à la ligne. Ok. Donc, c'est un nouveau paragraphe. Maintenant, si on veut continuer dans le même paragraphe, c'est-à-dire la même idée, alors on fait un double anti-slash. Un double anti-slash veut dire un retour à la ligne, mais pas débuter un nouveau paragraphe. Donc, test va devenir au-dessous de 3. Recompilant pour voir. Donc, c'est le même paragraphe. C'est comme si le paragraphe n'a pas été atteint. C'est un retour chariot seulement. Retour chariot sans prendre en considération un paragraphe. Donc, dans l'attaque, le double anti-slash est considéré comme une nouvelle ligne. On n'a pas besoin de faire un retour à la ligne pour dire à l'attaque qu'on débute une nouvelle ligne. La structure de l'attaque, c'est que il y a une différence ما بين l'attaque وش تكتب وش يخرج لك. لازم هذه نتولى منها. ما عندها حتى معنى انك دير دي اسباس كيما هاك باش تقول له خلي اسباس ما بين ايكواسيون ما بين كلمه لهنا. مثلا تقول له هنا ا écrire à droite. تقدرش ما تكتبش بالطريقه هذه يكون كومبيلي واش حيجي on sait بلي هذا c'est un seul espace يحطه en considération وهذا c'est un retour à la ligne. دونك حتجيني هنا voici la deuxième équation لاصقه فيها بعد بحدها écrire à droite. دونك شفتوا يا جماعه دونك كاين في اللاتيك ما نلزمش نكتب كيما كاين بعض واش يدير يقول لك لا يقول لك دوك ندير هكا انا اخي وسيد قلت لنا اونتي سلاش معناتها اسباس اسنا نكثر لي زونتي سلاش كيما يديروا الجماعه اللي يستعملوا سيانتيفيك ورك بليس. اوكي قداش يدير هكا اونتي سلاش اونتي سلاش اونتي سلاش ويعاود يريكومبيل ومن بعد يشوف بلي ما كفاتش دونك يولي يزيد لي زونتي سلاش. دونك حنزيد كيما يا جماعه حنزيد لي زونتي سلاش نزيد لي زونتي سلاش ندير اسباس هسه نعاود نكومبيلي. دونك لا هاي هبطت لي ياسر صرنا ناقص لي زونتي سلاش اني درت دوبل اند اونتي سلاش دونك خلينا ندير واحد نكومبيلي ونشوف. دونك écrire à droite لا ما كفاش زيد لي سي با كوم سا يا جماعه. هذه حنشوفوها dans une autre vidéo mais pour le moment اعلموا باللي سي با لا فاسون d'écrire في الاتاك لازم تكون ستركتوري. باش نقولوا écrire à droite تخيلوا معايا يا جماعه كملت انا بلي زونتي سلاش كيما هكا هاي كملت ودرت ريكومبيلي وضيعت وقت. دوك نزيد نكبر خلاص ندير بليزيور افون كوم سا تكون عندكم فكره. ريكومبيلي حتى انا تجيني علمنا خلاص. دونك استنى نشوف. اوكي يجي يقول لا اني اكريغ ا دروات استنى نزيد نقص شويه باش تطلع ا دروات. ها انا نقصت مازال نزيد ها نزيد هك دوك تطلع ا دروات. بصح هكا يا جماعه مون تكست ني با ستركتوري. تخيلوا معايا يا جماعه لو بدلت انا لا ميزون باج ليسباسمون هذا بدلته انا كون نبدل ليسباسمون اكريغ ا دروات ما تعودش محصوره مع لا مارج تعود محصوره هنا يبقى هذا نفس ليسباسمون. ولا تخيلوا العكس لو نفرضوا صغرت انا ليسباسمون هذا كيفاش حيدير لاتاك فهمتوا يا جماعه. دونك هذا مش هاد الطريقه الصحيحه اللي نكتب بها اكريغ ا دروات. يا دي كوموند لازم نكتبهم. لازم تكتب دي كوموند باش تقول له فوالا هاو كيف مش حاب لو دوكيمون تاعي يكون ستركتوري. ومن بعد انت يا لاتاك كي تتبدل لا ميزون فورم ولا يتبدل تمبليت ولا ستيل ولا لو فيشي اللي فيه لي ريغل دو لار تيبوغرافيك ولا غيره دبر راسك يا لاتاك وانت تتحمل المسؤوليه في انك تعدلوا لي كوميل سو دوا. اما اذا خليت انا بالطريقه هذه تاع نكبر ونصغر وكذا حنولي كاني نخدم في الورثه صغار يعني نتعلم اللاتاك. اوكي يا جماعه
دونك هذه حنرجعوا لها من بعد. حيجي واحد يقول لي استاذ بصح كيفاش ندير مادامني ما عرفتش لا كوموند. دونك بما اني ما عرفتش لا كوموند سوا نقرا الفيشي بي دي اف سوا نخليها لا ديرنيير شوز نكتب لو تكست نتاعي اون اونتي ومن بعد هذوما نرجع لهم اون اوتر فوا باش نعدلهم باسكو هذوما سي حوايج تاع لو فورما. نقدرش ندير مومونطانيمون ندير هكا ندير اسباسمون نكتب 3 اكس ولا 4 اكس ولا 5 اكس وندير اسباس وكريغ ا دروات باش نقول باللي هنا كاينه حاجه لازم نبدلها. ولا احسن من ذلك هو نرجع لا ليني. كي نرجع لا ليني لا تاكا واش حيحسبها ان اسباس. اوكي ندير هنا ان pourcentage ونكتب il faut ajouter un espace horizontal. خليت ان كومونتير بيان سور هنا horizontal. خليت ان كومونتير باش من بعد اون اوتر فوا نرجع. يا بليزيور دوطخ مانيير اللي هما احسن من هذه باش انك تكتب ان كومونتير خليهم او فور اي ميزور نتعلموهم مع بعضنا ان شاء الله. دونك هذه c'est une grande parenthèse, on revient. Donc عندي deuxième équation, voici la deuxième équation, écrire à droite من بعد نرجعوا لها. كاين اسباس لهنا يا جماعه الاسباس لهنا ما زادوش ليسباس وعلاه باسكو بورسونتاج قالوا هذا كله كومونتير ولو روتور على لين يحطوا حتى هو كومونتير دونك اوبليجي نحط اسباس من قبل لهنا. On recompile. Très bien. Ok. ومن بعد احنا نرجع. دونك تيست دو روتور على ليني سي بون مشى لي تيست دو روتور على ليني باش يكون بيان ستركتوري الفيشي نتاعي نرجع لا ليني معليش. تيست دو روتور على ليني. ميتنو هذه ليكواسيون يا جماعه كون نحب نكتبها لتحت. كون نحب نكتبها لتحت يا دو مانيير. سوا ندير روتور على ليني وتولي تجيني ليكواسيون بالطريقه هذه. سوا اني حندير كونترول سي ونعاود نهبط لتحت اكثر ندير كونترول في. دونك حنكومبيليو باش تبان لكم. دونك عندي retour à la ligne الاول je l'ai fait avec anti slash double anti slash دونك دار لي ما دارليش لا لينيا باسكو حطها في الميم باراغراف. في لو سكون حط لي لا لينيا باسكو سي ان نوفو باراغراف. نزيد نعاود نهبط لتحت شويه نزيد نعاود ان troisième مي cette fois au lieu d'un dollar حندير 2 دولار. Bien sûr, puisque j'ai ouvert avec 2 dollars, je ferme avec 2 dollars. Je recompile. وش يظهر يا جماعة؟ لهنا كاينة une différence. هذا c'est un environnement de maths اللي هو مداير avec un seul dollar. حيجيني تابع للكتابة. كون نحي الغتور على ليني لهنا ونكون ريكومبيلي يجي مع الكتابة ما يفزدليش ياسر ليسباسمون تاع الكتابة. يعني لهنا شوفوا كيف ماشي اف وعندي قوس القوس الكبير واش دارو راح صغره الانتجرال كيف راح صغرها. دونك دبر راسو هو في لو فورما باش يديرها لي هذه مات في وسط الكتابة. مثلا حنكتب انا تيست دو روتور على لين بعد نكتب لهنا مثلا حنكتب او ديبي حنقول مثلا سوا اف دو اكس ايغال ولا سوا par exemple x égale à 1 et et y égale à 3. خلينا نكتبوها yn وإيغال وحنا نحطو الانتجرال نحطو من 0 jusqu'à 3 t dt. ندير هكا ومن بعد نكتب من وراها for all. ديجا قال لي غلطة وعلى باسكو كاين 2 دولار. دونك yn t dt ما ندير اسباس نديرو هكا نقفل القوس الثاني الدولار الزايد اللي يكملهولي. جو ريكومبيل. Donc il y a un problème de connexion. Okay. Ah c'est bon. Donc x égale à 1 yn égale شو كتبت الماض في وسط الكتابة في وسط الجملة نتاعي. نقدر نكتب من بعد yn de t et alors on a la proposition suivante. ندير 2 points ندير espace. Si je recompile واش حيخرج لي يا جماعة؟
حيجيني في وسط الكتابة سوا x égale alors on a la proposition suivante يكتب لي الكتيبة نتاعي تاع المات نتاعي في وسط التكست. كي نرجع لا ليني وانا نخلي دولار حيبقى لي نفس الكبر تاع الكتابة. اما اذا درت دوبل دولار دونك حيولي لي الكتابة نتاعي حيديرها احسن ايغي وديرها لي كبيرة. اوكي يا جماعة؟ دونك كيف ماشي نفهمهم كيفاش حتى نعرف تاع لي دو دولار هادو. دونك عندي لهنا مثلا في المنيو عندي لتحت عندي شو هوت كيز مكان وكان تحت تاع دوكيومونطاسيون. في دوكيومونطاسيون حنروح نشوف لهنا نفرك دوك نلقى مات اكسبريشن. حنروح مات اكسبريشن راح يفهمني ها. قال لي ذول نون ها وقال لي تقدر تحط المات بالطريقة هذه. احنا استعملنا دولار هنا استعملوا اونتي سلاش وحل اون بارونتاز. وقال لي لتحت تحل اونتي سلاش وتحط لهذا دوك تجيك كتابة وحدها. هاو قال لي لي ماتيماتيكال مودز دونك واش كاين كوم مود. كاين لو مود اللي مداير بالدولار هو كيما درناه احنا. هاو قال لي لو مود هذا سي لو مود ان لين ولا ان لاين. وهو عطاني كيفاش نديرو لو مود هذا سواء ندير بيجين مات اند مات ولا كذا. وهذا واش قال لي they all work and the choice is a matter of taste. دونك كل واحد لو غون تاعو. pour moi j'utilise un seul dollar. donc un seul dollar باش نكتب تكست دي مات اون لين يعني بحدا لو تكست. وكاين الميثود اللي هي ديسبلايد مود هو قال لك كيفاش تكتب. ولتحت كي نهبط شويه حيقول لي ديسبلاي مود سوا يدير بهادي سوا يدير بدوبل دولار. بما انه ما قاليش دوبل دولار خصنا نستعملوا اللي قلنا عليه. دونك هادي وتحتها هادي. في المات ما نتقلقش ياسر من لي زيسباسمون دونك نخليها هكا باش تكون بيان ستركتوري برك. جو ريكومبيل بور فوار حنلقى لو ميم روندو حيخرج لي يا جماعه. دونك سي لو ميم روندو. دونك سي جو فو فير ليكواسيون هادي اللي هي دون اون سول ليني حاب نديرها ان نيميرو. سي با لا بين ندير يا جماعه هكا اسباس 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 بعد نحط لها نيميرو 1 وجو ريكومبيل. وعلاه ما نديرش هكا يا جماعه باسكو هذا لو نيميرو كتبته مانيوالمون. بعد لتحت قادر نقول له فوار ولا دابخي la proposition 1 on retrouve par exemple le résultat suivant. هنهز une autre équation bien sûr هستعملها هي ماهيش مشكلة. on retrouve le résultat suivant نهزها هي la même والناحية هذه for all نخلي غير الانتجرال برك. نكتب غير اف باش تبان لكم الفرق. وهنا في بلاصة انتجرال خلينا نكتبوها الصام. وهنا نديرو ايكيف ابروش مثلا رايت نفتحك رايت هكا. بعد هنا ندير ابروش ابروكسيماتيف. جو بونس هكا ما غلطش في الكوموند. اوكي دونك ليكواسيون هذه اوكي حنسميها هادو ما كانش مشكل. درك يا جماعه نعاود نكومبيل ما كانش اشكال. كون نعاود نكتب دركا اون اوتر ايكواسيون هنا مثلا نقول voici la proposition principale. وهذا يجرى يا جماعه انه في الكتابه مش راح تكتب لينييرمون راح تكتب نون لينيير. دونك حتى تكتب من بعد قادر تتذكر تبدل حاجه. دونك مثلا voici la proposition principale وبعد قلت لا la proposition principale c'est cette équation. تخيلوا نطلعها لهنا واش حيصرى. بعد نقول et voici la deuxième. كي نكومبيلي واش حيجرى يا جماعه لا نيميروطاسيون مش حتكون منظمه. حتى من بعد دابخي لا بروبوزيسيون حتولي مبدله. واش حيدير لي زيتيديون تخيل عندك 300 باج يولي هذه يبدلها يرجعها 2 ومن بعد هذه قادر ينساها ما يرجعهاش 2 هذه يرجعها 1 ويعاود يكومبيلي يحسب روحو راهو في الوورد. يبقى لا مش كيما هكا يا جماعه. هذه ليكواسيون نيميروطاها دون اوتر مانيير. نكتب لهنا بيجين بعد نكتب لهنا ايكواسيون ونقفلها باند ايكواسيون. ولهنا اوليو ندير ليسباس هذا كامل راح ندير اونتي سلاش لابيل نفتح ونقفل ونسميها بروبوزيسيون باغ اكزومبل بروبو 1 مثلا.
Et voici la deuxième كيف كيف نقدر نديرها begin equation. begin equation donc environnement هذا equation حيدبر راسو لاتيك يكتبوا لي دون مانيير اللي راهي ساتيسفيزونت. انا واش نكتب؟ انا نتولى غير اني نكتب لي زونفيرونمون كوم يل سو دوا فقط. ولهنا كيف كيف ندير لابل ونكتب ليكواسيون. دونك ليكواسيون هذه الدوزيام حسمها 2 باغ اكزومبل. دونك بصح الاحسن اني نكتبها ان نوع اللي عنده علاقه مع ليكواسيون. مثلا نقدر نكتب انيغاليتي دو كوشي شوارتز. دونك نكتب انيغاليتي وحدها ما نديرش اسباس، نكتب كوشي ديريكتومون. كوشي شوارتز مثلا كوشي اس، باسكو كاين دوطخ زينيغاليتي دو كوشي معليش. ونكمل هكا. وفي دابخي لا بروبوزيسيون حنقولوا لهنا نحي لي زيسباسمون ونكتب له اي كيو راف. يعني اني قاعد نكتب واش قال لي سي ام اس مات. سي اون كوموند تاع ام اس مات. دونك انا لازم يكون عندي في الباكيج الفوق لازم يكون عندي ام اس مات اللي راهو موجود. تري بيان جو لي ديجا شارجي اي كيو راف. وعلى الانتيريور حنحط واحده من لي بروبوزيسيون. هنا عاوني قال لي سي اون كروس ريفيرونس. سي اون ريفيرونس كروازي. معناتها هذه لا ريفيرونس حتولي عندي كوم ان فيل فيرتوال، يعني خيط وهمي يلصق ما بين انيكواسيون هذه تاع كوشي شوارتز وهذا. كون يتبدل الرقم تاع لابال ايكوراف فا ديريكتومون شونجي لو نيميرو. دوك حنعاود نكومبيلي يا جماعه. واش حيصرى درك؟ حيحطها لي هو ادغوات ديريكتومون دابخي لو ستي بيان سور تاع واش قاعد نخدم انا. هذه يسمىها دو. دونك تولي هذه دو. تخيلوا معايا يا جماعه كون نزيد ان باكيج. لهنا حنديرو يوز باكيج وحنستعمل باكيج اسمه ايبر راف او عاوني. دونك الباكيج هذا ايبر راف هو دي باكيج تاع اللي يدير لي ليان. هنا مثلا ايبر راف وحنستعمل باكيج حنقول له يوز باكيج كولور باش يدير لي دي كولور ونعاود نكومبيلي. دونك شوفوا كي قربت يا جماعه للدو واش دار لي كي قربت للدو ديريكتومون دار لي ان ليان ايبر تكست. سو ليان ايبر تكست واش حيدير كي نكليكي انا على الدو ديريكتومون يديني ليكواسيون دو حتى ولو كانت في اون اوتر باج. دونك لهنا كاين خيط وهمي ما بين سو دو اللي هو لا ريفيرونس ا ليكواسيون دو ولا هنا ليكواسيون دو وين حطيت اون ايتيكات. اون ايتيكات وسميتها رقم. كون يطلع الفوق مثلا ولا هنا يقول كاين اون كوموند اللي هي نمبر ويثين والداخل نحط له ايكواسيون ولا هنا نحط له السوي لا سيكسيون. يعني كل سيكسيون حط لها نيميرو خاص بها. بيان سور جو سي بلي ما تعرفوش لا كوموند هذه مي جوست باش نوريكم لوتيليتي تاع هذا لي بوين. دونك كي نقولوا ريكومبيل واش حيدير بيان سور اذا ما غلطش في لا سينتاكس حيسمى هذه ليكواسيون 3.1 وهذه ليكواسيون حيسمها 3.2 ولا هنا حتولي عندي نيميرو حيتبدل اوتوماتيكمون يولي 3.2. دونك سي بور سا يا جماعه كي يولد عندك اون ايكواسيون لا بلوبار دي كا وين تحتاج باش انك تنيميروتاها بالطريقه هذه. قدر اتيديون بعد يقول لي يا استاذ بصح ليكواسيون 3.1 ماشي نحتاجها من بعد اسكو نخلي النيميرو نتاعها ولا ما نخليش. حنقول لك ما تنساش انت راك دير الدوكيمون تاعك ستركتوري بصح من بعد كي تولي عندك حوايج تاع ميزون فورم نديروها من الاخر في الاخير. مثلا حنوريكم اكزامبل هنا دركا انا ما عم باليش. حنقول له numéroter seulement les équations. Bien sûr بما نكتب l'attaque donc نكتب l'attaque au début. حنقولوا l'attaque comment numéroter les équations. pour supprimer les numérotation حين نقراها مع بعضها. هاي الاولى بعد ما كلا نروح بعيد. ها واش قال لي retirer la numérotation d'une équation. واش قال لي pour supprimer la numérotation des équations il suffit d'ajouter le caractère étoile au nom des environnements d'équation. donc حنعاود نرجع انا ونتستي انا قاعد نتعلم. كون حتى قادرين في ماتيماتيكال اكسبريشن حتى هي نلقاوها بيجين ايكواسيون قال لي بلي راهي نيميرو بعد نهبط لتحت واش قال لي او قال لي اوبيراتور الينيمون ديسبلاي ديسبلاي ستيل ان مات مود. استنى كاين هادي اليني لي زيكواسيون ما لقيتش معليش مش مشكل خلينا نرجع لهادي ريتيري ليكواسيون وقال لي ها حط ايطوال. دونك مجرد تحط ايطوال تنحي النيميروتاسيون. نعاودو نرجعو. Bien sûr, je sais, je connais bien les commandes اللي نستعملوها.
بصح بالنسبة لكم يا جماعة قاعد نوريكم كيفاش نبحث إذا حصلت. دونك ها عاود نحات لا نيميروتاسيون. بيان سور كاين دوطخ ميثود، مثلا كاين اون ميثود تقول لك نحي النيميروتاسيون تاع توت لي زيكواسيون اللي راهم نون ريفيرونسي. مثلا ليكواسيون هذه مجرد نحي هذه لا كوموند ايكوراف ديريكتومون النيميرو نتاعها يعود ما يبانش. كاين هذوما سي دي كوموند بصح بوغ لو مومون فائده مرجوه وراك وانت تكتب لاتيك انه لو دوكيمون تاعك يكون ستركتوري افيك لو كوموند اللي من بعد تخليك انك تسهل عليك المهمه تاع التحسين. ما تبقاش مبلوكي في انه كتبتي اشاك فوا اوبليجي لو دوكيمون تاعك تعاود tu le revises entièrement عجل la mise en forme. Tu le revises عجل le contenu mais la mise en forme ما تريفيزيش كامل. تريفيزي certains points repères au début هما في le préambule. اوكي يا جماعه. واشاك فوا راح تزيد من بعد لنا في البريامبول مي نو فوز ان فيت با. راح نزيدو مع بعضنا اشاك فوا من نزيدو اون كوموند راح نفهمكم واش دير. كيما هنا نمبر ويثين سي بيان اكسبليكي سي لو نيميرو اللي راهو خاص بالايكواسيون يتبع واش يتبع لا سيكسيون. قادر نقول له انا يتبع باغ اكزومبل لهنا شابتر بيان سور كلش اون انجلي دونك انا نقول له يتبع لا سيكسيون. كون نفرضوا لك لا كوموند هذه ما عادش نحتاج ندير بورسونتاج ونعاود جو ريكومبيل تعود ما تخمشيش ليكواسيون لا هذيك دونك النيميرو تاعو بالان. هنا بيجين ايكواسيون نحتاجو حنا نيميرو دونك نحي ايكواسيون ونكومبيل. بالنسبة للناس اللي يستعملوا سcientific workplace donc je vais télécharger ce fichier. Donc comment télécharger, j'ai oublié. Donc ici c'est download PDF. نقولوا له logs and output files. نقولوا له هنا c'est pas download PDF, c'est pas normal, j'ai oublié où télécharger. C'est pas normal. Download PDF. عشان نشوفوا other logs and files. Le fichier tech n'est pas ici. Le dossier n'existe pas, voulez-vous le créer? Non. Un gros télécharger fait le bureau. Manage projet vite. Démarrer. Bim Annie, j'ai pas su comment télécharger. Parce que dit non. Apparemment, c'est pas normal. J'ai une possibilité de télécharger. Donc c'est le menu. Menu. Ah, في المنيو عندي source. هاني من هنا عندي source. Donc نكليك على source. Télécharge le fichier كيف نحطه في le bureau. Je télécharge. Maintenant واش حندير راح نروح scientific workplace. حنفتح scientific workplace. scientific workplace حنفتحه وحنروح للبيرو. Je décompresse le fichier. On a le fichier. Donc le fichier en projet vide. Je le décompresse. C'est le main, je pense. Ça le fichier main. Là, c'est pas le fichier main. C'est le fichier test 1. Donc c'est le fichier test 1. C'est bon. Je le décompresse sur le bureau بعد. Donc نقول له معليش copier et remplacer. وهذا le fichier حنفتحه بسcientific workplace. كي نجي نفتح بسcientific workplace لازم نقول له fichier open. وبعد انا بما انه le fichier n'est pas créé avec scientific workplace donc نروح fichier l'attaque. نروح للبيرو. دونك في البيرو حنا نلقى الفيشي تاعك نتاعي تيست 1 حنقول له اوفرير. واش حتى ماركيو يا جماعه بالنسبه للجماعه اللي مورفين يستعملوا سيونتيفيك ورك بليس حتلقى هنا بعض الكتابات غير مفهومه باسكو لو تكست نتاعي كتبه باللاتاك ولو تكست نتاعي لونكوطاج نتاعو يو تي اف 8 بار كونتر سيونتيفيك ورك بليس ما يتحملش هذه الكتاب. تكتب في السيونتيفيك ورك بليس ومن بعد تشوفوها اي ومن بعد نشوفوا كيفاش يكتبها. اون بليس شوفوا هنا واش عندي يا جماعه في لو نيميروطاسيون. عندي دياز برو 1. دياز برو 1 معناتها هذه ليكواسيون راني نيميروتي جو لي نيميروتي افيك كي فور ذيس لاين ولو نمبر خليته اوتو ما نحطش نمبر كاستم نحطو اوتو ولهنا نحط اون كلي بور سيت ايكواسيون. كي نروح لهنا مثلا on a le résultat suivant مثلا qui vient de مثلا l'équation ونكتب l'équation obligé نستعمل ايكوراف. وينها لا كوموند باش نقدر نستعملها حنا نلقاها لهنا هذه سيتاسيون عندي اندكس cross référence donc référence croisée. Objet c'est quoi? C'est l'objet counter c'est le numéro du projet ou init koshi.
وحنقول له اوكي. كي نقول اوكي واش يحط لي؟ حط لي رف دو بوين ان ايكواسيون. حنكومبيلي لو فيشي بور فوار اسكو يكومبيليه لي بيان. دونك كومنت ما يعرفهاش. وعلاش ما يعرفش كلمة كومنت؟ باسكو سو باراغراف راهو منشو انستالي دون لا فيرسيون تاع سcientific workplace. كون نروحو نقفل هنا ونقولو انولي scientific workplace واش عنده في البريامبول نتاعو؟ عاوش موجودة، موجودة بروفايد كومنت. بروفايد كوماند هذه كومنتير ما يعرفهاش ولا تاك. دونك حندير عليها بورسنتاج، حنقولو اوكي وحنعاود نكومبيلي. كي نعاود نكومبيلي درك حيقول لي بلوتو ما عادش نعرف كومنت. دونك حنحي هذا لو كومنتير، حنا نولي نحي لو كومنتير اللي هو كومنتير معليش. حنقول له هنا enregistrer le fichier ونعاود نكومبيلي. دوكا واش قال لي؟ file comment.sty not found. C'est vrai, j'ai fait une erreur parce que كي نروح لهنا تايب سات بريامبل واش حنلقى لا كوموند اللي استعملتها. مي باغ كونطخ هو اللي كاين المشكل اللي كان عنده هو في سي با سا، سي كان في اوبشن اند باكيجز وباكيج اوبشن ومن بعد نزيد كوماند. دونك هذا حنقول له ريموف. بابل يعرفوا امس مات يعرفهم، البقيه جو بونس يعرفهم باسكو ils sont assez ils sont beaucoup utilisés. Donc je recompile le fichier pour voir est-ce que donc math tools كيف. donc comme vous remarquez يا جماعه كاين بزاف لي كوموند اللي ما تقدرش تخدم بهم وانت تخدم في scientific workplace. كيما انا math tools obligé نروح ونقول له remove وبعد نقول له add ونكتب ams math يعرفها. ams simp text لا خاطئة. دونك سي ams simp اي موجودة. نعاود نسرق شوية. دونك ams math math RSFS سنزيده math RSFS math RSFS ميم math RSFS مش موجود. دونك يعني حنخدم وحيقول لي كيف حيقا math CR ما يعرفهاش. دونك math CR هذه اوبليجي نحاها وندير حاجة أخرى يعني حنكتب آلة سيدي. وزيد نعاود نكومبيلي. وش ملقاش كلمة كي ووردز. كلمة كي ووردز تاني ما عرفهاش. وعلى ما عرفهاش مالغري راني في لو بريامبول كتبتها بروفايد كوماند. دونك معليش هاني حنزيد نحيوها كيف. اوكي نعاود نكومبيلي. حتى كي نكومبيلي شي مش حيعرف كيف لا كوماند كي ووردز. شوفوا بار كونتر السيونتيفيك ورك بليس كيفاش يستعمل كي ووردز. حتلقى لهنا ابستراكت ومن بعد لهنا تلقى الناس يزيدوا هكا يكتب كي ووردز ويزيد. حنا ما نخدمش كيما هكا يا جماعه. هنا مثلا ولا يزيد هنا كي ووردز يفركت على كي ووردز ويزيد لهنا. سي با اكزاكتومون كيفاش يديروا باسكو نستعملوش ياسر سيونتيفيك ورك بليس. دونك حتى لو فيشي نتاعك ما تقدرش تكومبيليه بسيونتيفيك ورك بليس. دونك كون نفرضوا هذا لو فيشي نعاود من الاول جديد. دونك مثلا نورجستري ونحي لي كوموند. دونك لازمني نعرف لي كوموند اللي نحيهم بسيونتيفيك ورك بليس. في الحاله هذه وليت كومبيل. اوكي نكتفي بهذا القدر ونعود في فيديو اخر ان شاء الله. والسلام عليكم.